السلام علیکم میݙے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول، ساݙا چینل گبول ولاگ دے ناں دا، جیڑھا ڈی جی کے نال وی سݙیا ہویا ہوندے، گبول ولاگ ڈی جی کے۔ یعنی کہ ساݙا چینل ہے گبول ولاگ دا۔ اساں سب کنوں پہلے ایہا ریکویسٹ ہر بار کریندے آئے ہیں، ہر واری وی کریندے آئے ہیں، ہر ویڈیو چ آہدے ہیں کہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اور جتنے ساݙے پیارے ویور ہیں، مقصد ہے ساݙی ویڈیو کوں ݙیہدن، اساں انہاں دے مشکور ہیں۔ تے اور جتنا نویں آئے نے، جیڑھے مقصد ہے سبسکرائب کیتے نے، لائک کیتے نے، شیئر کیتے نے، اساں انہاں دے وی مشکور ہیں۔ تے لیکن کوئی مقصد ہے کوئی ولاگ نہیں بݨایا، کیونکہ اساں کجھ ماہ رمضان دے روزے رکھدے پئے ہیں، وجہ کنے کجھ مصروفیات ہے، اور سب کنے وݙی مصروفیات ہے کہ اساں آڑھت دے اُتے ہوندے ہیں، آڑھت دا کم ہوندے اساݙا گندم دا، تے اساں اوندے وچ ہی مصروف ہیں، تے اساں کوئی ایہو جیہاں اچھا خاصا ولاگ نہیں بݨا سڳیا۔ جیویں روزہ افطاری دے بعد اساں کہ چلو دوستاں نال کوئی بٹ گپ لا گھنوں، تے اساݙے کٹھے ایݙو مظہر خان آ ڳئے۔ تے اساݙے آ کے دعا سلام کیتے سی، ٻیلی حال وال لیتے سی، ایسی سݨا سی، کوئی ویڈیو شیڈیو نہیں بݨدی پئی۔ میں کہ ویڈیو بݨیندے ہیں، ݙیکھو ایݙو کم کار وچ مصروف ہیں، ماہ رمضان ہی آ ڳئے۔ تے ایں خاطر تساں اپݨا مظہر خان نال جیڑھے نا گفتگو کریسو، تے مظہر خان تہاݙے نال دعا سلام کریسی۔ خوش۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ ٻیا سݨا، ٹھیک ہے؟ امید کریندوں کہ اساݙی اے ویڈیو اچھی لڳی ہوسی، اور اساݙی ویڈیو کوں زیادہ کنے زیادہ ݙٹھا کرو، کیونکہ اساݙے انہیں دوستاں دی دعاواں تے اور دوستاں دے بھرپور تعاون دے نال ساݙا اے چینل مونیٹائز تھی ڳیا ہے۔ تے اساں ولا ولا ایہا ریکویسٹ کریندے ہیں بھراواں کوں کہ ساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر وی کرݨے، اور نال دوستاں کوں ݙساوݨے، اور نال ہک گھنٹی والا بٹن کھڑا ہوندے، اونکوں وی دبا چھوڑݨے۔ کیا خیال ہے مظہر خان؟ لازمی شیئر کرݨ، لائک کرݨ، سبسکرائب کرݨ اور گھنٹی والا بٹن دبا چھوڑݨ۔ ہݨ ٻیا کیا آکھ سڳدو اتھاں، مقصد ہے کوئی اتھاں کوئی فنی شنی ویڈیو بݨاوݨ دا موڈ ہے کہیں ویلے کائنا، کیا ارادہ ہے؟ بݨیسوں۔ کݙاں؟ ہݨ اے ݙو چار ݙینہہ تک۔ اچھا۔ تے ہاں، گفتگو کر گھنو انہیں مظہر خان، کوئی الا انہیں نال بٹ گپ لا کے آئے تاں تیݙی نیت کائنی الاوݨ دی؟ الا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻیا سݨا، ٹھیک ہے؟ ہاں، اے شودا نواں نواں ہے، تے اے الا سڳدا نہیں، پچھے ایہو کوئی آہدے ٻیٹھا کیا حال ہے تے کیا حال ہے۔ حال سارے دا ٹھیک ہے، تو اپݨا حال سݨا۔ اساں ہی ایویں سکھدے ودوں، اساں ہی بڑی ایویں پچھ گھنوں حال چال کیویں بڑے۔ اینا اساں سکھدے ودوں، تگڑے تھی ہوسوں۔ اچھا، کݙاں تگڑے تھیسو؟ ہݨ تک، ہݨ تھی ہوسوں، ݙو چار ݙینہہ۔ اچھا، چلو۔ چلو، ہاں، سارے کٹھے، سارا مظہر خان مقصد ہے۔ تے نال رلیا رہندے، اساں نال اچھے اچھے فنی ولاگ وی بݨوا گھندے، تے اساں کوئی زیادہ گفتگو نہ کر سڳدے ہاسے۔ اساں ایویں دوستاں نال تھوڑی جئی بٹ گپ لیندے ہاسے، ڳالھ مہاڑ وی کریندے ہاسے اساں۔ تے اساں کوئی اچھا خاصا ولاگ نہیں گھن آئے، اساں دوستاں کنے ایہی معذرت کریندے ہیں کہ اساں امید کریندوں کہ اساں اڳلا اچھے کنے اچھا ولاگ گھن کے اوسوں اور فنی ویڈیو وی بݨیسوں اور کوشش کریسوں کہ اساں دوستاں کوں جیڑھے من کوں بھا ونڄے، ایہو جیہاں ویڈیو بݨیسوں۔ تے اساں مظہر خان ہی ولا ولا دا پئے ٻیلی ہݨ کہیں ویلے ڄلوسے وی ویڈیو اچھی خاصی بݨاؤں۔ تے اساں انشاءاللہ چنڳی کنے چنڳی ویڈیو بݨیسوں تیݙے خاطر۔ تے اساݙی ویڈیو دے نال رہݨے۔ تے اساکوں بار بار موبائل نہیں چھڑیندے، اساݙے اڳے کالاں سرو ایویں اساݙے پچھوں جیندی حد نہیں۔ تے اساں اے ڳالھ اے دوستاں کوں ݙسیندے ونڄوں کہ اساں ہک وچوں سویر دا ہک پروگرام بݨایا ہئی، جیڑھا نا اساکوں سݙایا ڳیا کہ مری دا پروگرام ہے، مری دے پروگرام وچ ٻیلی موٹر سائیکل ہے، تے اساں انہیں دوستاں دی دعاواں دا صدقہ کہ اساݙا ماشاءاللہ موٹر سائیکل وی مری دی سیر دے وچ ہک نکل پیا ہئی، کیونکہ اساݙا اتھاں بھتیجا ڳیا ودا ہئی، تے اوں رات دا خوشخبری ݙتی کہ تیکوں مبارکباد ہووے کہ موٹر سائیکل وی ساݙا نکل آیا۔ اساں مقصد ہے سارے دوستیں دے دعائیں دا اثر ہوندے، اور اساں ایں اختتام دے اُتے اپݨے پیارے ویوریں کنے اجازت منگسوں اور اڳلی ویڈیو اچھی کنے اچھی گھن اوسوں۔ تے مظہر خان، کیا خیال ہے؟ اپݨے چنڳے پیارے دوستیں کنے اجازتاں منگوں؟ جی۔ اساں ایں اختتام دے اُتے اپݨا پیارے ویوریں کنے اجازت منگسوں۔ انشاءاللہ اڳلا ولاگ اچھے کنے اچھا گھن کے اوسوں۔ اللہ حافظ۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اللہ ٻیلی۔